ثلاثة مضرب تين. اچھا انت معلوم منى ليه كده ما قبل اول ايمان وكان ده مان اون ذا فان. اچھا يو هاف سين هير ورك. ايوه انا شوف في راديو تلفزيون. ايه تلفزيون؟ اه تلفزيون ما شاء الله. في اتصل انا في مجد برا. اه كان جي مي اوتي سيريال ایک بناواں گا اودے وچ میں تانوں مین ہیروئن لینا ٹھیک ہے. عربی نہیں آتی مجھے. وہ کہہ رہے عربی نہیں آتی. شی ڈزنٹ نو ہاؤ ٹو سپیک عربک. ما فی مشکل انا اسوي فی کہنا میں ترجمہ کر کے تانوں دسی جاواں. خلی یا شیخ انا مجد برا عند اسوي کلام ان شاء الله. اه کہنا اسی باہر بیٹھے ہیں ان شاء الله. ہاں بس کہنا ذرا تھوڑی جی گپ شپ کر کے جانا. اے روح جلدی نکلی انی تے مینوں بھی نہیں آندی.